اے ٹائم ءَ وتی چماں بند کتگ اے ساعتا اور کارچ ءَ وقتی کہ برت، ابراہیم زبان ءَ اشکاں، بسم اللہ، اللہ اکبر۔ جبریل ہم کستیں اللہ اکبر ءِ نعرہ بلند۔ اسماعیل ءَ چارے موت وہدے، فرماتی، لا الہ الا اللہ، کلمہ۔ ابراہیم علیہ السلام ءَ کارچ چگرنگی گوما دی کہ من وتی کار پورا کو، للہ الحمد۔ ایشی گوشگا چہ فرشتہ سجیں وہد وجد توکا کاینت تو ہمے گپا گوشت۔ اے ہمے یادگاریں کہ ایام تشریقا من تو ایشی گوشگا شروع کنیں، 9 صحبا داں 13 عصرا تک اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، واللہ اکبر، اللہ اکبر وللہ الحمد۔ ہر تکبیر گوشگا مارا ہما منظر یاد ات۔ لکھ قربان باتاں۔ تو چون سمجھ بے نیاز انسان کہ تو وقتی امتحان گرے کائے، وتی لاڑکیں پیغمبر آئی جاگہ کارے رسے، ما تو کئے؟ تئی ہزار شکریں کہ تو مارا چوشیں امتحان کو نہ کتا۔ دوستاں، بلے ہمے گڈی کہ ما اے عرض کنگا تاں کہ باز بدمعاشیں مردم گوشی، اے غریباں مدد کنے، گوشت درو جانور کشے، جانوراں تڑپینے، فلانا کنے، یہ کنے، آ اسلام حقیقی فلسفہ نزانا۔